محبت آ ميراث اسان جي، محنت آ ميراث اسان جي. ادا، بابا توکي هيترو ٿو سمجهائي پوء به توکي سمجهه ۾ نٿي اچي. شهزادي ڀيڻ، زندگي ۽ موت رب جي اختيار ۾ آهي. اسان سوچيو ته ادا قادن اسان کان ائين ئي وڇڙي ويندو. بچل خان ته مون سان ڳالهه ڪانه ڪئي. ادا جي سامهون ته مان ڪنڌ کڻڻ جهڙو به نه آهيان. جيڪو ڪجهه منهن ۾ آيس سو راڄ جي سامهون پئي ڳالهايائين. منهنجو ذرو به خيال نه ڪيائين. هن توکي جيڪو به چيو هوندو، هن ۾ تنهنجي ڀلائي هوندي. چورن کي جيڪو راڄ ۾ رهائي، ان کي ڪو چڱو مڙس چوندو آ ڇا؟ اسان لاء ته اڄڪلهه چور چور به چڱا ٿي ويا آهن. آخري ڀيرو ٿو چوانء، منهنجي مرشد ۽ بچل خان لاء ڪو گٿو نه ڳالهائجو، نه ته توهان جي هن چڱ مڙسيء جا بيٺي بيٺي بکيا اڊڙي ويندؤ. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. ميراث اسان جي.